د جادو جناتو علاج. زما عزتمندو مسلمانانو خوایندو ورونو، د دې تلاوت مختصر مقصد در بیانوم. د دې مقصد دا دی د چا په کور کې جنات وي یا د چا په جسم کې جنات وي یا د جادو د سحر د بد نظر اثر وي، د دې دم د اوریدو سره به الله رب العالمین هغه د جسم نه او دارنګ د کور نه لرې کوي، خو لیکن چې یو څو ورځې مسلسل په کور کې واورېدل شي. نو د دې مقصد همدغه دی چې دا یو دم دی د جادو جناتو دپاره، خو لیکن د دې د اوریدو سره چې د چا په جسم کې اثر وي، هغه د جنات وي یا د سحر جادو وي، نو په هغه وخت کې به په هغه انسان باندې بوج تکلیف برازي، خو لیکن که په دغه وخت کې په چا باندې بېهوشي راشي یا مقصد حاضري د جناتو وشي، نو په دغه وخت کې بیا په دې نمبر باندې رابطه هم کولی شي 0334 928 2879. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم.
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.